اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میم پیش مو، حا میم زبر حم، محم میم زبر ما، محمد دال را دو پیش در، محمد را زبر را، محمد را سین واو پیش سو، محمد الرسو، لام لام دو لام لام پیش لل، محمد الرسول، لام کھڑا زبر لا، محمد الرسول اللہ، ہا زیر ہی، محمد الرسول اللہ، آگے وقف محمد الرسول اللہ۔ دوستو یہ کرے توجہ کرے سو اے لام دوتے پیشے اگو لام جرائے اللہ یعنی کہ لام دینا رلدا پہ، اگر این لام دے تلے زیر ہوئے ہا والا محمد الرسول اللہ پڑھوا، ٹھیک ہے نا، تے پیش تے زبر اگر اللہ تبارک و تعالیٰ دے نا کنے پہلے کہیں حرف دوتے اے زبر تے پیش آونے پر یعنی کہ اللہ تبارک و تعالیٰ دا نام موٹا پڑی سی، اگر تلے زیر آونے اے بریک پڑی سی، محمد الرسول اللہ، آگے وقف محمد الرسول اللہ، ٹھیک ہے نا۔ را زبر را، حمزہ واو پیش او، رعو، فا را دو پیش فر، رعوف را زبر را، رعوف را حا یا زیر حی، رعوف الرحیم، میم دو پیش من، رعوف الرحیم، آگے وقف رعوف الرحیم، میم پیش مو، صاد دال زبر صد، مصدال زیر دی، مصدی، قاف لام دو زبر قل، مصدق لام زیر لی، مصدق لی، میم الف زبر ما، مصدق لما، آگے وقف مصدق لما، واو یا زبر وی، لام لام دو پیش لل، ویل لام زیر لی، ویل لی، کاف لام پیش کل، ویل لکل لام زیر لی، ویل لکل، آگے وقف ویل لکل، میم نون میم زیر مم، با عین زبر با، مم با، دال زیر دی، مم بعدی، آگے وقف مم بعد، میم نون میم زیر مم، میم نون میم زیر مم، با قوف زبر بکو، مم بکو لام زیر لی، مم بکلی، ہا الف زبر ہا، مم بکلی ہا، آگے وقف مم بکلی ہا، حمزہ نون میم زبر ام، با حمزہ زیر بی، ام بی، ہا میم پیش ہم، ام بی ہم، آگے وقف ام بی ہم، لام زبر لا، یا نون میم پیش یم، لا یم با زبر با، لا یم با، زال نون زبر زن، لا یم بزن، نون زبر نا، لا یم بزن، آگے وقف لا یم بزن، قاف واو زبر قو، لام میم دو زبر لم، قولم، با زبر با، قولم با، لام یا زیر لی، قولم بلی، غین دو زبر غن، قولم بلیغن، آگے وقف قولم بلیغا، خا زبر خا، با یا زیر بی، خبی، را دو زبر میم رم، خبیرم، با زبر با، خبیرم با، صاد یا زیر سی، خبیرم بصیر، را دو زبر رن، خبیرم بصیرن،
آگے وقف خبیرم بصیرا جیم نون زبر جن نون زبر نب جن تا میم دو زیر تم جنتم با زیر بی جنتم بی را با زبر رب جنتم بی رب واو زبر و جنتم بی رب و تا دو زیر تین جنتم بی رب و تن آگے وقف جنتم بی رب و کاف زیر کی را الف زبر را کی را میم میم دو زیر میم کی را میم با زبر با کی را میم با را زبر را کی را میم با را زبر را کی را میم با را تا دو زیر تین کی را میم با را تین آگے وقف کی را میم با را حا لام زیر حل لام میم دو پیش لم حلم با زیر بی حلم بی ہا کھڑا زبر ہا حلم بی ہا زال الف زبر زا حلم بی ہازا آگے وقف حلم بی ہازا صاد میم پیش سم میم دو پیش میم مم سم مم با کاف پیش بک سم مم بک میم دو پیش من سم مم بک من آگے وقف سم مم بکم